جانا نستا نوم سره دما سرجی لیاقت نلی او سمرا وقت نشا کری سرجی دونی میشه من نشه کی او پلو منو در می چوس کر تی کو کار نہ سم دا جبری نے ملا جستر کو کلو سو کان دے کپلش کی اٹھنا کو جائی دے ٹول اس پر گڑ زم کو بندرا تی جی دا کم دو بس روخ کے دا قسم موتے اڑی اڑی پلنگ دا کڑے مکو جس پتہ تے چلا او مجی دے سکون نہ تے ملو سو اسنگ اگر تو تے کہ مات لاری گدری ملو شن بریک را کو لگے بریک را کو لگے وار سسٹم راتا بدل شو جی ذہن نے پریش ہو جی کار دے سکو کار میں سکو کار کو لو چھوڑو کار میں کو لو پیدا با تو پشاور میں چلو لو بخشا درا سر جی ایرو او سن در سر آ جس خر بابا میں دا گاڑ استعمال شادم میڑو کسی جی او نشہ کی دسا سکو نشہ کی وہ میں ایس میں چوس کلا سے بیس او میں دج ماجے پوری چکر میں والے کون تے کدا چرگان کل یو ش پتی وال پتی چرگان نہ تو مارے نہ میں رونی او سی کی میں وال تو سی خان کے من تڑ کھا وعدہ دے کرے آج صبح کی پگ دی ماجے خدری او پچھی خا جیت بہ مشما جی کم دی وین نہ جوڑے تے سمے بیماری او تا بھی ہم نشہ کو بس جی سر جی نہ پوچھو کہ ان بریک پکے نو کانو پکے بریک کو لگے تو کی ہوتا ہے دل تے سمرا ہو کچھ دل میں خیر اپ نو میں شوال دا کم جائے دا یار منچیات اسپتال دے مات بو اسپتال نو کی علاج کرو ہے کہ ڈیر پریشے مات تے مسی علاج نو شو دت تے مات احساس نہیں دو جی خ خ اج تک نے کی سوجن دے پیغمبر صلی اللہ علیہ وسلم متی بنیم چخلا بم ملان وڑم خ ہاں انشاءاللہ دا میں وعدہ سر جی